سݨ وے خانہ ساݙی ٻاسے، تھی ڳئے ہݨ قدیر بے واسے۔ سݨ وے خانہ ساݙی ٻاسے، تھی ڳئے ہݨ قدیر بے واسے۔ پہلے لٹے نواز زرداری، رڄ کے لٹے کھوسہ لغاری۔ وزیر مشیر ملتانی رہ ڳن، ہاشمی قریشی گیلانی رہ ڳن۔ انڈسٹری ساری پٹ کے چا ڳن، ساݙیاں نسلاں اے مکا ڳن۔ انہاں دے ٻال کتے پالن، انہاں کیتے ہیٹر لاون۔ ساݙے ٻچڑے بکھ توں مردن، ونڄ کے بکھے سولی چڑھدن۔ دھی دے سر تے بوچھݨ کینی، ماء دے سر تے چادر کینی، پیو دے پیریں جتی کینی۔ انہاں دے وزیر گݙیاں بھڄاون، چمچے کھڑچے ٻکرے کھاون۔ پیروں ننگو پیو ہے ویندا، پیریں ننگے پیو ہے ویندا، رت دے ہنجوں ہے وہیندا۔ مک ڳئی تیݙی خان وے چاسے، سݨ وے خانہ ساݙی ٻاسے۔ اٹا چینی شہر نی لبھدا، بکھ توں ساݙا ٻال نی سمدا۔ کوئی نی پچھدا ساݙا حالے، ہر کوئی چلدا پٹھی چالے۔ ایجھے حکمراناں کوں، ناں دے مسلماناں کوں، جگیردار تے سرداراں کوں، وسیب دے غداراں کوں، منافق تے مرداراں کوں، سیاست دے حبداراں کوں، دولت دے چوکیداراں کوں، الٹا یار لڑکا ݙیوو، چوک تے پھاسی لا ݙیوو، چوک تے پھاسی لا ݙیوو، چوک تے پھاسی لا ݙیوو۔